پیروارِ اندر ونکینس رپورٹ چھ میلن شلش خود زیادہ بچہ تو بچی چھ شرابس اندر مبتلا پڑیو انا للہ و انا الیہ راجعان ام خود چھن بڑکا مصیبت ایچھو ام الخبائس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سنسیرت مبارک چھپاون یلاق انسان یتن برائین اندر ملو ساسی تمس نش گسن قط انتی امید تاون سو ہیکن بیکن برائی اندر مبتلا اسید یہ تمام برائین ہز موج یہ انسان ہیک بدکار تی اسید یہ انسان ہیک زار گندن وال تی اسید یہ انسان ہیک سنس حیاس تک تو تہراج کرن وال تی اسید اویش ضرورت ان اللہ لا یغیر ما بقوم حتى يغيروا ما بانفسهم جميع اهل دي جمو كشمير الش قران مجيد کی ستایت اس پٹ نظر اللہ تعالی ہم چن کو نکوم حالت تو تام بدلوم یتام نو سکوم چھ پانے پنن حالت بدلاو نہ خاطر گوم کھڑا یہ مسجد چھ امی خاطر بناو نہ یوان یت مسجد چھ امی خاطر تعمیر کرن یوان اور یہ مسجد چھ امی خاطر ون کنس تو ہند تہ می ان تعاون چ انتہائی داد مطلب تاکہ یس یہ برائی ونکینس عام چھ گمت یمو حالاتو ونکینس بادمیر چھ پریشان و پشیمان کورمت یمن تمام حالاتن چھ علاج کت پیٹھ گژھن یاد تھویو مسلمانو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم ربن کر بیان لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تہند خاطر چھ بہترین زندگی گزارن خاطر نمون جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تمو کر اصلاحی معاشرہ شروع کت بیٹھ عزیز مین تھا یاد گوبر مین تھا یاد یہ اصلاحی معاشر ہچ تاریخ کر شروع جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم ہن مکہ المکرمہ سندر قدم مبارک ٹھہرائیک مسجد حرام سندر مگر یم سوت مسجد حرام دروازہ آو بند کرن قدم مبارک تل مدینہ منور حس کن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن اور مدینہ منور حس اندر یم جائی پٹ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ہاو سو معاشر بنو آئیڈیل تو ماڈل یت معاشرس متعلق قرآن مجیدن کر بیان واتسمو بحبل اللہ جمیعا ولا تفرقو واذکرو نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمته اخوانا وکنتم علی شفا حفرۃ من النار فانقذکم منها کذلک یبین اللہ لکم آیاته لعلكم تهتدون يلي آيت كريمة توي پڑيو سورة آل عمران کے حوال رب فرماون وكنتم على شفا حفرة من النار يم آشرو اس جهنم کس بٹستان ووتموت يا جماعت اس دين جهنم کے نار نشن جاوت یا جماعت اس کرن جنت الفردوس سندر جائے سانن مالن ماجن کرن جنت الفردوس سندر جائے اور یہ معاشر بنو لکن ہن خاطر آئیڈیل تو ماڈل آج شوان نیون فین آمنو بمثل ما آمنتم به فقد اهتدوا مسلمانو ہرگا تو ایبان چانن ہرگا تو پنن پان چکارن کائنات سندر وفادار وفاشار پیش ام خاطر چھنا ادک انسان تو اند خاطر ماڈل تو آئیڈیل ام خاطر چھ جماعت یا جماعت تیار کر پنی اصلاح سے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن رب چھو تہت میں حس دیون اگر تہت چھو پنن معاشر اصلاح سندر آنن تیل چھو مسجدن ست رشت جوڑن پنن یمن بدرگن ہن پنن یمن نوجوانن ہن پنن یمن ماجن تو کوڑن ہن یہوی چھ سو مقام یہوی چھ سجائے یمی جائے پیٹھ کرن چھو اجاگر گچھن اور معاشر چھو لکن ہند خاطر پر سکون بنن پر قرار بنن اور امن وال بنن امن و گہوارا بنن اوے کر محسوس جمعیت اہل دیس جموں کشمیرن الحمدللہ رب العالمین یت بستی اندر سکام کرن خاطر پنن پان بے قرار یس کام شاید ونیک تامت تمن ہند ذریعہ چھن انجام آمت دن کی من واریہ کام اسمت یم برہ مٹ سانو اسلافو یت نہیس پیٹھ شروع کورمت نفیس پیٹھ شروع کورمت یمو اسلافو محنت شاقہ کرت اسلام آباد اندر الحمدللہ شپینس اندر الحمدللہ اور کپوارس اندر الحمدللہ یمو سانو اسلافو پنس یت بنہجس آبیاری کرنے خاطر نہ صرف چھ پنن وقت کورمت صرف نہ صرف پنن
اوقات کرمت صرف نہ صرف پن شخصیات کرمز پیش بلکہ یم سات یت یت تاریخی اجلاس اندر چھس بہ تہ یچان ون یم سات جامع اہل حدیث شیر باغس سنگ بنیاد یت آسن واریہ بدرگ موجود یم سات جامع اہل حدیث شیر باغس سنگ بنیاد تم سات کیا اس حالت تھی تھی سارے مسلمان معلوم مگر یم جماعتن پن تاریخ تھوم سنہری حروف ست رقم یل نکس صاحبس کان پونسو اس اویلیبل کان دینار اس اویلیبل کان درہم اس اویلیبل کان مال اس اویلیبل یہ آمت عبدالغنی چندرگیری سری پڑی رحمت اللہ علیہ یہ آمت پن اولاد ہت ام ونمت یہ میان خاطر سرمایہ بچن ونکنس یہ سرمایہ جامع اہل حدیث شیر باغس کن کن بجائے لاگن خاطر تیار عدیدو شفیقو تہ ونکنس تقاد کرن معاشر تھی دیو رپیس پانچ ساس تھی دیو رپیس دہ ساس تھی دیو پن آتوار تھی دیو پن ژندروار تھی دیو پن بوموار مگر ونکنس تیت مادی دورک شکار ونکنس تیت میٹیریلسٹک بنیمت شاید ام چیز نش تو پن پان انتہائی زیادہ گھبراہٹس اندر پیش کرن مگر فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن معاشر سدھارن خاطر انڈیجولی اخ انسان ریسپانسبل حدیث فرمو ان المؤمن للمؤمن کالبنیان یشد بعضه بعضا فرمو مومن بیس مومن سند خاطر مانند عمارت عدیدو یاد تھو فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر تہ پدے تمہ معاشر گو سدر تیل تہ یہ کردار عملی طور ہاؤن ان المؤمن للمؤمن کالبنیان یشد بعضه بعضا وشبک اصابعه مے کن تھو توجہ فرموک مومن چھ مومن سن خاطر لائک برکس آف اے وال انفورسنگ ایچ ادر یت پٹ اخ سیر چھ بے سیر تقویت بخشن یتھے پٹ چھ مومن بیس مومنس تقویت بخشن عام حالاتن اندر چھ یہ اشارہ کرن منع مے کن تھو یاد یت ون شرعی اصطلاح اندر تشبیہ فرموک یل وضو کرت تیر مسلمان گر پتہ یل وتہ آس پکن یہ گھس نک اتھ انگج بیس اتس اندر تراؤنی کی یت ون تشبیہ یہ کور وضو پت منع محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یل اصلاح معاشرہ واد اس پڑ نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم یت پٹ ہو اشار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی کرن بیان ابو موسیٰ اشعری سری پڑی رضی اللہ تعالی انہو فرمان و شبک اصابعہ یت پٹ ترائی پن انگشتان مبارک اک دست مبارک بیس دست مبارکس من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کیا بن انفورسنگ ایچ ادر یم بنان طاقت یل ذات یکجا رلن یہ بن طاقت فرموک یل تہ اصلاحی معاشرہ چھ کرن تیل کیا چھ کرن تیل چھ تہ اکس اخ سیت پھیکس سیت پھوکر علاوان اش کز گن کن مسلمانن بلا لحاظ مسلک جماعت مبارک بادی پیش کرن یم سٹیج کی طرف اس کز گن کیو غیور مسلمانو یس شمپور کیو غیور مسلمانو کردار ہو اس یور ین والو صبح پٹھ کردار ہو اش دشوی ات تھود تل تہند جذبہ ایثار سلام کرن اش تہندس یت جذبس انتہائی زیادہ قابل وقار تو قابل عزت اچھو ست وچان نگاہو ست وچان رب زارا پار کرن اللہ تعالیٰ کرنو یہ مجلس برخاص گھن برونٹھے ہمو تو غمو نشادات پریشانیوں نشادات رب العالمین دینو تہذ تو سان نایتار آمین یا رب العالمین مگر مسلمانو یہ اصلاحی معاشرہ کرنس اندر فرمو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ہو اسلوب کیا گھس آسن معاذ ابن جبل چھ نماز پڑھن نماز چھ ام سنز پڑھن وچھن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ درا سلام پھرتی نبر آلو کرس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن یا معاذ
أكس نفر شكرون إصلاح شكرون شيدون هم تو خيال آز كاي شن غسن إصلاح آز شكرون كفر فتوى يوان لغاون آز شكرون بدان تيهن فتوى يوان لغاون آز شو بدل بدل ناو سيد بقار ديوان It is only because of me and you It is only because of ignorance إش عمي موجوب كي أشن علم پرن كي أشن علم هشن كي أوي تو جميع أهل ديس تحصيلي قاد گندان اور ضلع اسلام آبادن مركزي جميع تش حمايت حاصل کرن پت یہ پروگرام يت جائي بناونو نو اس مسجد يوت كي يت جائي بناو دار العلوم تي دبيو انشاءاللہ یہ جائے بناو نو دار العلوم یوت کی یہ جائے بناو مسافر خان کیج سون دین چھن اسے ہشناون صرف نماز یوت سان دینن ون ارحموا من فی الارض یرحمکم من فی السماء زمین والن سد کریو رحم کرم کردار آسمان وال کریو رحم کرم کردار عزیزو شفیقو یتی زکات ایک ساتھ مت تی معلوم اٹھ مت یتی اگر کان امیر تی آسی اگر کان سرمایہ دار آسی مگر اگر سو سفرس اندر پھسو تم سند خاطر چھ زکات اجازت اجازت چھا زکات چھا اجازت اجازت چھ مسافر پھسو وتی اندر جمعیت اہل دی جمو کشمیر چھن ونن مسافر پھسو اللہ تعالی بچوین امس کرو درجر امس کرو اللہ بچوین زیادتی امس کرو دہن ربین ہن چیز پنچہن ربین پیش فرموخ من گشنا فلیس منا وشو مسافر خان بناو نسبت کن کس مقصد چکار فرما فرموخ من گشنا فلیس منا یمی مسافر خان پیٹ یمی دار العلوم پیٹ یمی مسجد الفرقان پیٹ گس یہ دعوت عام فرموخ دوخ دنوال حکن امتی اسید جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کس گن کس باز رسی یہ دعوت دن نسا تویشو تیلی امتی ونس قابل بشوس تیلی امتی ونس قابل یلن با انسانیت اساس دوخ دنوال تچن امت ون مسلمان یود گیسی چانی شرنش بچن یا توی دوکات تچن امت ون مسلمان سیود سید چکنن رحم کرم کردار تچن امت ون مومن کس گو المؤمن من امنه الناس على اموالهم ودمائهم واعراضهم ترم چیزن گس انسانیت اسمیلن اطمینان مسلمان اسنش یم ریش چھ تھومت یس مسجد چھ داساز دیود یس حنفی مسجد ہن زیوت یس اہل حدیث مسجد ہن زیوت یس حنفی جماعتن ہن زیوت یس اہل حدیث جماعتن ہن زیوت فرماوخ مومن چون ریش ستیات مومن چون کلس پتوی تاون ستیات مومن چون روز تاون ستیات مومن چون زکات ادا کرن ستیات مومن چون حاج نخوالن ستیات مومن فرموخ المؤمن من امنه الناس یمیس نش لکن آسی اطمینان کیا آسک میون مال چو محفوظ میون عزت چو محفوظ میون خون چو محفوظ یہ تعلیم دی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو جہلنوس اکیس یتیمس قرض ہڑ پومت قرض دن خاطر اسن واپس تیار کیا یوسس اکیس یتیم سند مال اور یہ یتیم آو ابو جہلس یہ پنن مال واپس ہن خاطر مطالب کرنے مگر اچھس اسن تراون مکک مشرک یم چیز گیلن دبن جوک چی کنجس مز حرم کعبس مز بیت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تم ایس تیز کرن تم ایس ونن محمد بن عبداللہ مگر سون زبان چند تو تام قرار لبن یوت تام ن پڑو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو ونیو استہزان فرمانز ہو کی دانائی کس کرد ہوکی یو سرمی کعبس مزے کس کنجس اندر چی تشریف فرما یا بڑ ومید سان طاقت حسن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حس یو سو زمان یل سجد مبارکس دوران منچ اونٹ نیہند
اوجڑی اوس تراونہ شانے مبارک اللہ اکبر یل ممچ اوٹنی ہند ڈمبن اوس تراونہ شانے مبارک یل صحب سبن طاقت اس بیچ بچاؤ کرن یمو صحب سبو حضرت فاطمہ ہس کن کور اشار رضی اللہ تعالیٰ عنہ شخص گرے ابا جان ہون سجدے مبارک پہ تھود وتھن مگر تمس آمت تکلیف واتنا ہونا تم سندس شانے نبوتس پہ ممچ اوٹن ہند ڈمب تراؤنا آمت یہ آئے یہ اس جوائریہ نو عمر لکٹ معصوم اتھو یہ ڈمبن یچن اور یور ڈالن مگر امس اس طاقت یوت بوجھ تھود تلن وار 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 کرن امہ تکلیف تل آزاد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یل مظلوم آو پن فریاد ہت ام سات تہائی حالت ام سات تنتہائی داد کمزوری مگر مظلوم از بوز فریاد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہان سید گیس ابو جہلس نش ابو جہلس کورک تقاض فرماس اے ابو جہل اے ابا جہل یا ابو الحکم یمس کیا شد حق مورمت ام سند حق واپس دلاون خاطر آوی پان پنن قدم مبارک کرد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو جہل گو فورن کھڑا امس حق دارس دیتن حق واپس میانو عزیزو امس ون ساتھیو ژے کیا کورت یہ دوبیس اگر نہ دمہ یمن تو مے درمیان اس زن تہ کس تام اونٹ زن تہ کس تام جانور زن تہ کس تام اللہ تعالیٰ سنز مخلوق یس آس دار اس اگر نہ مے جلد کریو مطالبہ پور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن ابو جہل سوز باسن سہ کوٹ روز نہ زیادہ کال زندہ زندہ کی مسلمان گو سہ انسانیت آس رحم و کرم کردار باون وول ہاون وول پھہلاون وول یعنی مدرس پہ ان شاء اللہ یہ پیغام یت مسافر خانس اندر آس نہ صرف عبدالرحمان جائے اگر بھوشن لال وتہ مز پھسے اگر راج ناتھ وتہ مز پھسے اگر غور مسلم وتہ مز پھسے اگر مسلمانس پے نبر کن ورنڈاس پہ زندگی بسر کریں گر دمو اس بھوشن لالس کمرس اندر جائے گر دمو اس راج ناتھس کمرس اندر جائے کیاز یہ تہ فرمو اسلامک آخ اخلاق جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن میانو عزیزو میانو شفیقو میانو گورو میانو یارو میانو دوستو تو شو تھکن لائق تہندس جذبس سے سلام پیش کرن مگر عزیز مین شفیق مین تو یار مین تاوین یاد یم سات یہ جماعت آس آلو کرن تم سات ازو دو تھاون وقف تم سات ازو روتل تھاون وقف کیازی یت جماعت شو نہ بیئی کان ہڈن ایجنڈا نہ بیئی کان ہڈن پالیسی یہ جماعت چھو یژھن صرف اللہ تعالیٰ گوس پنن یمن بندن آزاد کرن آزناری جہنم یہ جماعت چھو دعوتی جماعت یہ جماعت چھو الحمدللہ تعلیم فروغ دن واجن جماعت یہ جماعت چھو سماجی کام کرن واجن جماعت ونکنس گو وقت واریہ ثیر بنم نہ زیادہ وقت ہن کی البت کر گزارش نیرن نیرن مے کرائے دہ دار ترے درواز تو ترہ کوئنٹل ششتر کرائے مے گزارش تک پہ گئی نہ ونیک تام عمل مگر وچھو حالت کیا چھ یکشو چیٹ ات پہ یہ بوزن البت بڑ سلغام میون گوبر جس دن نکاح تھا اسی دن لڑکی جس کے ساتھ نکاح ہونے والا ہے کینسر کی شکار ہوئی یم دو نکاح اس ٹیسٹ کرو کھمے دو ٹیسٹ آو یا سا کینسر بیماری ہن شکار ونکنس زیر علاج دہلی اندر کرو آمین ونہوس شفا سوزن والے پروردگار امس میان کور کر اندرم مرزن اندری شفا نبرم مرزن نبری شفا گبرو نہ دولت رودن واجن نہ حسن رودن وول نہ عہد رودن وول نہ منصب رودن وول روزن وول کیا لن تنالوا البر
حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به إليم به عليم گبرای آتھائیو فرموخ اگر بیماریو چھو نال ولمت علاج کے چھوڑیوس ہسپتال پوز ڈاکٹر سبنون درویش نما ٹھگن نشکریو اعراض بچویو پنن پان شریعت چھن اجازت دیون کیا کاز گوڑی چھن زیادہ سمجھاون کیا کس تام ریت گئی خبر ریت گوا برابر یلی ایک پیر سبن یت علاقہ سندر کوئر سید کر سہالت تیوت دتنس مار پیٹ مول تیرود وچھن تو موج تیروز وچھن تم انداز مار پیٹ انا للہ و انا الیہ ماج سید کس حالت اس اوچ اوس وچھن اوچ اوس نبر کن درامس وجہ کیا اس وجہ اس اشنا تمن درن پیٹ گسن خاطر تیار یمن درن پیٹ گسن خاطر ایسے تعلیم تو حکم کریو محمد الرسول اللہ دعا کرنایو دوا کھیو مگر سوید فرموخ وداو مرضاکم بالصدقہ اگر یتن چھو مغز دوا بغور روب دن بیمارن شفا گسنا ازیت جماعت اس مہربان گسنا ازیت اجتماع اس مہربان گسنا از سرسی امت اس مہربان گسنا از ہسپتال کن بیمارن تی مہربان گسنا گر بستر اس ملتن کن بیمارن تی مہربان گسنا آجی یمی بستی ہندن بیمارن تی مہربان ای بیمار زانن والی رب ای بیمار چل راون والی رب اے ایوب علیہ السلام شفا سوزن والی پروردگار سوزکنا ازکن بیمارن تی شفا یمچی آمد پر ومید یچی موحدن ہنز جماعت یچی علمان ہنز جماعت یچی تحجد گدارن ہنز جماعت یہ بارش انسانن ہن جماعت ونن وول چھ کمزور امین کرن وول چھ سٹھا عامل مگر عرش والے عرش اس پر ومید آمت مجلس اچن اختدامس واتن اخ کرزی یت مجلس مز ین والن بودن والن گنہن مغفرت بی کرزی اس اندری من مردن اندری شفا نبری من مردن نبری شفا یہ آزمو یہ نسک ایک عیسائی ڈاکٹرن ناؤس اس عیسیٰ فرضو کی کیا اس اس ناؤ عیسیٰ فرضو کی ٹیسٹ کرے ہس پھر میانی کوڑی کرو ٹیسٹ امیز دراؤ کینسر اللہ تعالیٰ کرن امیز میانی کوڑی اندر من مرزن اندری شفا نبری من مرزن نبری شفا عیسیٰ فرضو کی اسل ٹیسٹ کرو فائنل سٹیج اس اندر اس کینسر مگر اس مسلم ہاسپٹل اس اندر اپوائنٹ ایز اے ڈاکٹر اللہ اکبر مسلمان ڈاکٹرن سی کرن رابطہ دبک تہ چھو دہائی پڑھن کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھن گھو پڑھن گھو کیا گھو پڑھن وما ینتک عن الہوا ان ہوا الا وحی یوہا یہ زبان مبارک شسا یہ صرف حق یاد بولن میانی زبان کمزوری چانی زبان کمزوری مگر ات زبان مبارک سند مصطفیٰ ہرگز نہ گفتے تا نہ گفتے جبرائیل مگر جبرائیل شی ہم نہ گفتے تا نہ گفتے ہیں کردگار مگر جبرائیل شی ہم نہ گفتے تا نہ گفتے کردگار ونیل ونن ولنی کال رسول اللہ تیل کیا کرے آنچ گپت سیدو دنیا و دین بود آ ارشاد رب العالمین آنچ سبیت شد باخبار رسول بادلو جا نم کنم آرا رسول اخت پنتوری بروٹ مولانا انور شپیانی سری پڑیو رحمت اللہ علیہ دبن میں دعوت چھے دبن یہ میں جماعت اج دعوت چھے یلوانن وولونی کال رسول اللہ
صلی اللہ علیہ وسلم نوینز کال فلانین کال فلانین کال فلانین نینز اخبان نینز بی اخبان پنن پان جکویز فرمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم از برکت مگر ایسا پردو کی ون تو ایشو بار بار ون کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم از وشاب میشو توند زبان بود بود حدیث مبارک و داو مرداکم بصدقہ پنن بیمارن تھوڑی علاج اللہ تعالی سنی وات من صدق کرن سوچ آج چھو سواد کرن یس میں پونجی یس میں سرمائے یس میں دولت یہ دولت کرو بھ غریب غرباتن اندر خرچ مگر میں گس و شفا میلن تیل مانی ہنو بزیور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم شکار اس امہ خاطر حدیث پڑھن تو بودن اس کرو گر تحقیق کیا تحقیق ریسرچ اس مے گسی گڑ بیلن بیماری شفا ادمانے فرمانی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان سن کیا کردا انما کان قول المؤمنین اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واطعنا واولئك هم المفلحون مسلمان سوت فرمان رب ربكن مسلمان سوت فرمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم شون ان يقولوا سمعنا واطعنا میں پوست بھگو جکن خاطر تیار عمل کرنے خاطر تیار ماننے خاطر تیار بشس نری سوری چھاڑن اما گڑوی ہرشی یزار تھاون کمس کیا میل ان سید فائدہ فائدہ میلن وول پرت کان سنت چھ حکمت اس پر مبنی پرت کن سنت اس اندر چھ سائنٹیفک اپروچ چھاکن نا میں ونیو شیر باغ اس اندر تیتائی تیوان کیا ونیو اجک سائن شری سرچ کرن فرمو یتن دشنی اتو سو استنجا کرن یتن دشن اتو سو پوشید مقام اس کن لاگن اجک سائن شوان یس بار بار پنن دشن اتو پوشید مقام اس کن لاگو تمس متعلق چو سس ونن موسٹ موسٹلی چانسز ش تمس گس برین ہمریش سو گس کارڈک بیماری ہن شکار سو گس برین ہمریج شکار یس بار بار دشن ات کات لاگے پوشید مقام اس کن یہ فرمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر مسلمان چن کر سائڈ پک اپروچ چھاڑن یہ سفر جو کی ول ام خرچو پن ساری دولت کات من خرچون غریب غرباتن اندر ہفت گوا دادا گوا مسلمان ڈاکٹر لوگ دعا کرن رب العالمین سن دربار از دے حکو اس دعا کری پروردگار یمن بیمارن کر دی شفا یمن باسی یہ دعوت چھ سیٹھا پد انشاءاللہ اللہ اکبر میانو عدیدو میانو شفیقو میانو غبرو دادو گیا ہفت گو یلن ٹیسٹ کر ٹیسٹ آو کلیئر یو گو حیران دوبن پس بوٹ چھپ دیور محمد الرسول اللہ صلی اللہ علیہ ام کر اعلان اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ اگر آج تشو یچن مگوس بیماری نجدن پروردگار نجات ولیو دیو دور ولیو دیو درواز ولیو دیو میٹیریل آج تشو واد کرن رب کائنات آج تیدیم بطوانز ورگن چنائیتار پروردگار ایمو صبح پیٹ دیوت ناو شواریہ وار یہن ناون چھ دعا کرن من جملہ کرو ساری مسلمانن ہن خاطر دعا مگر گڑ کر بہ دہ داری مکمل کرنچ کوشش کروا کروا کن نہ کروا نز اتلو تھود اسا اخ دار گئی سٹیج پہ تد دیت میں طارق صبن یمن چھ برادر گزریو متھال بے دیتن دہ ساس روپیہ بے سن طرف بے دیتن ساس روپیہ الحمدللہ پنہ گھر واجن ہند طرف یمو دیت قریب زار تر دار مے آس ونمت دہ دار شیٹھ ساس آئے دارن ہندس مدس اندر تم گئی تر دار ون روز ست دار یل اک دس تر ون دن ست مسلمان ست دار دیوا نہ گو بھی پام گو تر درواز مسلمان برہ کن تشریف ترہ کوینٹل ششتر یمس یہ طاقت آس یمو صبح پہ سن دمو صبح پہ روپیے دت
یمو صبح پٹ مال دیت یمو صبح پٹ تعاون کر سہ سورے قابل افتخار سہ سورے سان خاطر قابل وقار اس ایڈمنسٹریشن اس ایس ایچ او صبن ڈی ایس پی صبن اس ایس ڈی او پی صبن اس ڈسٹرکٹ ایڈمنسٹریشن اس تحصیل ایڈمنسٹریشن اس پی ایچ ای ڈپارٹمنٹ اس میونسپل کمیٹی قادی گنڈک